چہ ہزاراں سرکاری ملازم 2 ماہ بیت کہ پگار ءَ چہ زبہر بوتگاں۔ 5 جنوری ءَ چہ ملازمانی پگار رسگ بندات بوتگ۔ چریں سبب ءَ بینک ءُ اے ٹی ایم مشینانی سرا مہلوک ءِ مچی ءُ میڑی ایں ءُ گیشیں مچی ءُ میڑی ءِ سبب ءَ استاد ءُ اے دگہ ملازم تکانسری آماچ بوتگاں۔ زانگ بہ بیت کہ ہزانگ ءِ محکمہ ءِ نیمگا چہ سرکاری ملازمانی ایچ آر فارم ءِ جیڑہ دنیگت ءَ گیش ءُ گیوار نہ بوتگ۔ دومی نیمگا بینظیر انکم سپورٹ پروگرام ءِ ضلع کیچ ءِ سدانی کچ ءَ زالبول ہمک روچ بازار ءَ بینکانی دیما سرجمیں روچ ءَ ودار کناں کہ آہانی کمکی زر برسنت، بلے بینک انتظامیہ ءَ اے ٹی ایم بند کتگاں، چرے سبب ءَ زالبول اڑ ءُ جنجالانی آماچاں۔